بهزاد. بابا، معمولاً پراید ایدی. رئیس گروهدور ها، بهزاد. ایها. اکبر، بیلمیرم نه یاپاریق بوراسینی. معلوم مترجمدیر، یاخشی اولاردی. آی یوسف. یوخ، دکودر. بابا، قاباق دئییل، معلوم دئییل. ترخان کودر. جده کی، منه تک شوشه باشدی. آنی دا کی، گؤرورسونوز، بیزیم هم‌گروهوموز، سروریمیزدیر. و آمما ایندی وئره‌جم بهزادا مندن بیر فیلم گؤتوره. و آمما بو صحنه کی گؤرورسونوز، آی مرتضی، آی حامد، رئیس گروه و آی حامد، رئیس گروه و خواهش ائدیرم، کرم آقا ایسا. بیزیم سروریمیز. اؤتور بونلاری، اؤزوموز ایکیمیزدن فیلم گؤتوروروک، گئدک ایشین دالیسیجا. آقا حامد اولماسا بیر نفر الان رد اولدو اورادان، ائلیه بیلردین گؤتوره‌سن. اسپانسوروموز. خواهش ائدیرم، قوربان اولوم، ساغ اولاسینیز. اکبر ده دئمه‌یه ده گؤتور، قوی، گؤتور. بابا، اؤتور، اؤتور، آمما بابا. گوللر او، ده دؤندر بو اوشاغی به. آی عبدی گئنه غم توتدو. و آی خرخان کودر. سلام، سلام. بلی، خرخان کودر کیبوردلاریندا گتیریبلر. کیبوردون اؤزو ایله گتیریبدی. فقط اورادا کد یازاجاقلار، بئله تاق، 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 تاق. اصلاً اؤز کیبورد اولماسا یازانماز دا. گئدک، هامیسینی، گئدک، هامیسینی سوسک ائله‌یک، گئدک. شریف معرف تانیماق بیز، هامیسی سوسک ائله‌یک. بیر داها کی، باکیلیلارلا بیرلشمه‌یه ارادت وار، ارادت وار. باکیلیلارلا دا فاصله‌نی اونلارلا دا فقط ایچه‌جم. من ده. اولمادی، گل ایشته. داها تمام. ارادت وار. آی عبدی، زوم ائله‌ریک، قوتولا گئدک ایشین دردینه. بای بای. بیر آز دا. من ده زوم ائله‌رم. کوپه گؤردوک. بورا بیزیم کوپه‌میزدیر. آپارا، قوی گؤروم نئینیرم. ها، بونلار کیفدیلر. سقفیدن بونلار حجتدیر. بلی، توت، بیر توضیح وئریم، بلی. الان من نحوهٔ خوابیدن، یاتماق به قول اؤزلری، قطاردا سیزه توضیح وئریرم. بونون الین اونون ایچینده ده او جور گؤردونوز، آچدیم، گؤتوردوم ایچه. ایچینده من بیر دنه بیر شئی وار، آدینی بیلمیرم، کاور دئییرسینیز، نمنه دئییرسینیز، قشنگ. کاور، کاور. قولدو نمنه، گولدو مولدو نمنه‌دیر. بالیشیزی گؤرورسونوز، مثلاً. نئینیسن؟ یا بالیش گتیریم، گؤستردیم بیله‌زه، بلی. نحوهٔ یاتماقدیر، بلی. بالیشی گؤرورسونوز، بئله قشنگ. بئله، اول سرش اینطوری خم می‌کنین، خب؟ هه. هه، نه؟ بعداً بئله‌سی. آها. ائله تویوغا تای بیر شئیدیر. بونو بلی، نییه؟ آها. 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 الله. یا الله، بهزاد رئیس گروه. الله، آی حامد. قوربان اولوم. ها، ایچن یوخدور، سو. یوخ، گئدیرم دولدورام ایندی من. ها، من شئی، یوخ، چکین اوست-اوسته، باخ. قویون گؤستردیم، آی دؤکتور. آی دؤکتور. بلی، آدین نه بو؟ غذا پیشدی. آها، یاخشی، آماده اولدو. بلی، بلی، آماده. الان بیزیم بالیش دا آماده‌میزدیر. کاملاً مشخصدیر. آها، نازی، نازی. نازی، نازی. نئینیه‌لیم؟ بونلار دا ایچینده ملافه‌دیر. ملافه‌میز واردی. الان قویوم بونلاری قویمایاجاق، قشنگ توضیح وئریم بیله‌زه. بونلار بیزیم ملافه‌لریمیزدیر. بو دا او بیریسینینکی ایدی. چیراقدیر، بونلار دا چیراق، لامپدیر. ایکی دنه یورغانیمیز وار ایدی. ائشیگی ده هئچ گؤرموروک دا، قارانلیقدیر. به دلخواه، به دلخواه ملافه‌لرینی انتخاب ائله‌یه‌جکسن آزالتیجا. به مقدار لازم. به مقدار لازم. قشنگ آنکارد ائله‌یه‌جکسن. نمنه کارد؟ نمنه؟ آنکارد؟ آنکارد، آنکارد. یاخشی، اکبر آقا، یات دا سسین چیخماسین ایندی. گده مشغولدور. بلی، مشغولام، هارا؟ آها. باخ، بورا دا اوخویاق دا، قشنگدیر. آنکارد ائله‌یه‌جکسینیز. دقیقه، من بونو چکیم، گئدک دا. اونون ایله سن چکسن، بورادا یازیبدی کی، آل، الان کاملاً بو آنکاردیدیر. بونو کاملاً قویاجاقسینیز بورا. اورا. آها، ردیف. بونو تکرسینیز اوست-اوسته. من اونون بو نمنه‌دیر؟ یورغاندیر. او یورغانی تکرسینیز ملافه‌نین. یورغان کیمی؟ بهداشتی. ایندی بونو سن آت اوستووه ده یات، بسدیر. بو دا. بئله‌سی. همیشه بیز ایشین دوروست باغلارینی اوخوماریق. اوخو ایندی. من اوخویاجاغام، باخ. اللهی. صبح بخیر. سحر بخیر اولسون. بلی. سحر صبح. گده هله یئتیشمه‌میشدن فارس اؤیرشیر. صبح بخیر زاد دئییر، او بالا. در رو ببند، آقا یوسف. آقا، آیران. پرده‌نن بکش. یا، یا. ایها، باشلادی. آی یوسف، باشلایاق. یک. استارتی بوراخ. دو، سه. گلستان باغینین لوتوسو منم. گلستان باغینین لوتوسو منم. لوتو دئینلره بیچاق چکرم. لوتو دئینلره بیچاق چکرم. خلاصی خشک ایله دربست نؤکرم. خلاصی خشک ایله دربست نؤکرم. خلاصین وئرمه‌سه قارنین سؤکرم. خلاصین وئرمه‌سه قارنین سؤکرم. گلستان باغیندا ای حکم الله. گلستان باغیندا ای حکم الله. هامی جیت دولانیر، من تکم الله. من گؤرورم، باخ. منیم نه واخت ایندی غم چکم الله. منیم نه واخت ایندی غم چکم الله. درسیدن، مشقیدن ال چکم الله. سی پلاس پلاسدان ال چکم الله. گلستان باغیندا اکمیشم لاله. گلستان باغیندا اکمیشم لاله. لاله، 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 گئتدیم خیاله. باخ، قاریشدی. لاله، لاله، لاله. ائله‌سیز، باخ، قاتدیلار. کات! قاتدیلار. بورا گؤرورسونوز، ایستگاه کرجدیر. بورادا ندامتگاهیدیر. بورادا کی مشخصدیر، سیلودور. عرضم به حضور. هه، خلاصه گئدیریک تهرانا. ریلدیر دا. ریللرین هم نییه دالییا ساعات دا فیلمبرداری ائله ساعات مشخص اولسون، ساعات نئچه‌ده ائدیردینیز؟ بیر ده ساعات. آمما بونلار کارتلاردان دا فیلمبرداری ائله. سالوندان دا بیر داها گؤتور. او نمنه ایدی باخ، بئله ده اولدو. او بیر داها پل هوایی دا، نمنه اولاجاق دا. ای، دختری، شونجا چیکار می‌کنی؟ ایوه. اینجا کی می‌بینی فارسن همه‌شون. ایندی همه‌سین فارس بیدن. آها. ها، یئنه دانیش. یئکه‌مم تورک قاتیشیم بیر ده. اکبر، دول شخصیت ها، بورادا چوخ گؤرسنه وار. ایندی آقای پروفسور گله‌جک، دانیشاق، بلی. پروفسور نیک دئییل. پروفسور قدسی ایندی گلیب. بلی، آقای پروفسور قدسی، پروفسور کامپیوتر، اولین و آخرین پروفسور دانشگاه. دانشگاه شریف. بورا، آقا، توضیح وئریرم. من بورا گلدیم. دانشگاه، آقا، بیز دانشگاه. بلی، اصولاً، اؤزو دئییندی، بورا کی گؤرورسونوز، دانشگاه صنعتی شریفدیر، چت دانشگاهیدیر، بیزیم دانشگاهیمیز بورادان یاخشیدیر. و تمام، بو دا. آمما او کی گؤرورسونوز، لپ‌تاپدیر. هر تیمین بیر لپ‌تاپی وار، بیز یازیق. بیز یازیق کی، 80-دان دوروب گلمیشیک بورا. اوغول، او ایندیدن کد یازیر. نییسه دا، نه بیلیم. آدام بو جور صحنه‌لری گؤرنده ایسته‌ییر گئده اولدن کنکور اوخویا، گله چیخا شریفه، بونلارین هامیسینین عوضینی چیخا. ماشین. خوشحالم که ورودتون رو به 31مین مسابقهٔ برنامه‌نویسی دانشجویی ACM انتخابی غرب آسیا تبریک بگم. اوکی. Welcome to Tehran, the ACM International Collegiate Programming Contest, the 31st one. امیدوارم واسه همه‌تون توجیه باشه که این مسابقه فقط یه بهانه‌ایه که یه سری استعدادهای برجسته‌ی برنامه‌نویسی مثل شما دور هم جمع شن. It's just an opportunity that talented programmers as you gather together here. Today, this year, like, as the last years, about 100 teams are attended here. Exactly 87 teams are attended. Six teams are fighters and others are from Iran. امسال برای این هشتمین سال متوالی دانشگاه شریف این افتخار رو داره که میزبان برگزاری مسابقات باشه. دقیقاً هم تقریباً 100 تا تیم، دقیقاً 87 تا تیم، شش تا تیم خارجی شرکت کننده داریم. برنامه‌های این دوره شامل چهار تا سمینار خیلی جالب، یه نمایش فیلم و برگزاری مسابقه اصلیه که البته سه تا از سمینارها دیروز برگزار شد. امروز هم یه سمینار جالب داریم که آقای دکتر خسروی، داور، یکی از مسئول داوران کمیته علمی و، ببخشید، مسئول داوران و رئیس کمیته علمی، این سخنرانی با موضوع، اجازه بدین ببینم، برنامه‌نویسی مبتنی بر آزمون برگزار می‌کنن. برای ساعت 11 تا 12 ما این برنامه رو داریم. برای ساعت 2 تا 5 مسابقه تمرینی برگزار می‌شه. فردا مسابقه اصلی ساعت 9 تا 2، ساعت 5 تا 9 هم پخش فیلم داریم با تاپیک Game Over, Kasparov vs Machine. Okay. This year, in addition to the contest, we have four interesting lectures and به نام خدا. من داشتم مثل چهره‌های ماندگار می‌شدم اونجا. خیلی خوش آمدین. با نیم ساعت تأخیر این برنامه افتتاحیه رو آغاز می‌کنیم. من تو ماشین که می‌اومدم دیدم، شنیدم که بازی‌های مسابقه آسیایی دوحه هم با نیم ساعت تأخیر شروع کردن. خیلی خوشحالم که این چهره‌ها رو می‌بینم و این شور و شعف رو. ما 9 سال پیش که با شرکت یک تیم در بنگلادش این شروع مسابقات رو آغاز کردیم و شرکت کردیم در واقع ایران و بعدش ایران به عنوان سایت آسیا شناخته شد. اصلاً باورم نمی‌شد که بعد از 9 سال این چنین شاهد علاقهٔ همهٔ دانشجوهای سراسر کشور به این جور مسابقات باشیم. شاید دلیلش این بود که متأسفانه تو برنامهٔ آموزشی ما چندان به این فن مهم یه دانشجوی رشته کامپیوتر توجه نمی‌شه و خوشبختانه علیرغم اینکه اون برنامه خیلی به این مسئله توجه نمی‌کنه، اما به هر حال علاقه‌ای که در سراسر کشور ما شاهد بودیم برای شرکت در این مسابقات بی‌نظیر بوده و حالا غیر از اینکه ما مشکل داشتیم که تیم‌ها رو قانع بکنیم که اون تقاضاشون رو یه خورده کمتر بکنن، ما 110 تا در واقع متقاضی داشتیم که شرکت بکنن در این مسابقات که مجبور شدیم به دلیل مشکلات جا و فضایی که داریم در 87 تیم این رو ببندیم. خوشبختانه امسال برای، فکر کنم بیشترین تعداد تیم‌های خارجی در این مسابقه شرکت کردن، شش تیم که چهار تیم از آذربایجان هست، یک تیم از سنگاپور که دیشب با مشکلات زیادی مواجه شدن در فرودگاه. ظاهراً برای اخذ ویزا خیلی مشکلات ایجاد شد براشون. و همچنین یک تیم از پاکستان که سرپرستشون از افراد برجسته‌ای هستن. من همینجا سویچ بکنم به انگلیسی، مقداری به اینا خوش آمد بگم و بعد دوباره برمیگردم بقیه مطالب رو خواهم گفت. I would like to take this opportunity and welcome all our guests, especially the foreign teams that have took the long trip and came here, and especially the team from Singapore who had problems last night, late last night, to get the visa and get in here. And we have six teams, as you have noticed.